أنا بناجركم لهم أمر مرو أوزي بالعلبة تاهم لهم أقول يا مرأة قلي تقولسكي عقلوا وسيلكم أمر مرو أوكي موتهم زقبروا وقولعتنا بفيديوهات إنا نحنا ناس قبرنا إياه بجزابير مويتايا نحنا قبرنا إياه لما نمنتاي بفيديو زي صرحوا بفيديوهات يم مرجع زيونا بفيديو زي صرح تقول عليهم إني على في الناس وصل له تقول علينا إني تنسوي ونيو تقول علينا أنا ويروني بعربا بمريم بثلاث وأنا ترجمه تقول علينا القبر في سنة قتلت على في الناس حلافينت حبيبات وصري حلافينت زد اللي نقرتها له حلافينت حبيبات وصري كويا حلافينت كما جرى توصل حبيبة أنا زي ما مات كما جرى حلافينت توصل حدا تنقول عتابدو يمزلو ما نمسى بايرفو مني حلافينت انت قال عليها في من تقاري تمي تسمني حلافينت توصل لو زم قولعتكم ما نم أو زي رخوم بوتا يمزلو قداي لا يجي أخي تساريا بفيديو عين وصل بفيديو نوصلكم تدلهم جاني عمر مرلنا بدفري بفيديو نوصلكم قدمكو تغلاي قدم حلافينت مولو حلافينت كوسريل كان يركا زقول عام ماتا مولو حلافينت كم زقبر ويل كان نيركا حلافينت وطي حمتي والقحط قداي تيتفدك وطي حمتي والقحط هذا سب حلافينت كوسر كله فيديو مطرح فيديو موقع مالك هيدا نعم تمول علينا تزجاجيهم زلوا بمسكرين بيمن بحبشان بوتي عاول علينا تقعد نخفصهم تقنابرهم تقميتهم زلوا نعاتهم كاتسالاتهم كيد عيدي ما مالك يا تغلاي حدا سب حق انت حيزو زمص انت متكو تغافطو تخيل لك حق حيسك الله كل سب يحزو زلو لا إثيوبيا ጉዳይ تعالي طلع يغافطو زبل انا تعالي ብቻ يغافطو زبل نعها كو زبلك يلم تم زغبر قولعتنا نبل زلنا تم كبيرنا يا زبلو عبدو بزلو مانم سب ايرخو منيم نساتم اب طعي بوتايم زلو بقليل خركو زي قولعتيم أمنو عاوز بتعلي الله كونك الله أنا نقرأ كله عف تحكل مسقربة نعم زملكوتا أكل مسقربة نمنتها وكفيلون تايسر حنير وزة زبل كاب عند بتو كاب كابلو توسيدو البروغرام بوئي من راح مالتيو جيل قورو أباها مغنى حوي زوري أزل لقطة أيو تخلاي ترح بشوم إنها نصوع زل النمبر نابانا نابتغارو يخون نابتغراي زبل أيو كلنان مخنياتكم انتهلنا بزح واقع خفليو بزح واقع نخفلينا بزح من قد زلو حوات اللوانا بزح بسدتها بيمن زلو حوات اللونا سلازي بشم تغارو زولو بزح واقع خيخفلنا إنا أبزي بدنبي تتنكيقنا إنا خنورحو زلنا خالي فتح اخترك بالله الكا دوم مبالكا فتح اخترك بالله كله تقراوي أقول نخادو كولي قبا مخنياتو زاقوال عازيا حانتو والتنستيتا أدو نايخو لاتنا دويا زي خصم مرة نزلو بيكوز بزعما هيماني تارينا نوقع زلنا إنا أنا أخلني خروج نحيلة خالا حساب تغليل خمسية نزهب كاني عدل لما قبل بيزا مسكن حواتنا بسخنة ملكع نرؤيو ناب كالا أين التحفزو سلا هيماني تاري تراح نوقع سلا فتح تراح نوقع إيه خمل زلالي يغني اللي يغني لنا صبح حسابي حاولنا أنا زول خذ لهم كما يسيلك إذا سبزيعة بنياتهم من قد مسيحة كاب جدة تهالو بوتا ترقيسا سابيا زبال بوتا مسيحة كاب سابيا بميكينا تسغيلا من قد كاب ميكينا وريدهم نا يتخلى يزلعهم سبات تقبلهم ناخدنا هل يزقوا العزيئة انت كان زقاتنا يفلتني እዞም ሰባት አሽሒዞም አዝነወሩ ወን ለተخላይ ከም ዝሞተት እዮም ነጊሮም ንዝብል ተረዲጋኒ ይኹን ዳንበር እዞም ሰባት ዚአቶም ብስልክ ዳንበር ሞይታትና ኢሎም ዘውረይዎም በር በአካል በቪዲዮ ተደገፈ ማስረጃ ቀቢርና ያና ዝብል ትክክለኛ ማስረጃ ስለለይምሱ ቆልዓ አኪድ ቶም ተخላይ ዝላአኹም ሰባት ስለዝበጽሐት መስኪሮሙን እዮም ቶም ምሳዝነወሩ ስለለመስከሩ ስለዚህ ሐና በህይወት እንዳለች እንጂ እንዳልሞተች አንቆጥርም እውነት ከሆነ ልጆቹም የቀበሩት ልጆች እኛ ነን የቀበርን እኛ ነው ወደዚህ እንደዚህ ብለን የነበርን
ብሎ በቪዲዮ ከመጡ እውነቱም ከተናገሩ አዎ ሆና ሞታለች። ግን ይሄ ድርሰት በስልክ ብቻ ነው የተሰራ ያለው። ይሄ ደግሞ ተክላይ እኔ ነው ኃላፊነት የሚወስዳቸው። ለዚህ ልጆችም አሳልፌ አልሰጥም ጭራሽ። ለእኔ በቃ እንደፈለጋችሁ ትሰሩኝ፣ በቃ እኔ በቃ አለሁት፣ ግደሉኝ፣ ጠይቁኝ፣ እኔ ነው ያለሁት፣ ተክላይ ነኝ እያለ ያለው ተክላይ ራሱ። ልጆቹ የቀበሩት ልጆችም ደግሞ ተደብቆ ነው ያሉ። ለምን አይመጡም ወደ ሚዲያ አይናገሩም? ምን ችግሩ? ምን ነው የሚፈሩት? ይሄ ነው ሀሳብ። ረዲቃኒ بدم ترديك بدم ترديكاني عبيد نعم عبيد مقنع إذا عتي سب ترديكا مويتي زي مويتي كرد زخيل عن ترحية النحر زي مو كم زي موت النحر زي الرعو هو كم حزن عيك صح حفتاتي وكان لا يمالتي مويت عليه النحر رديكا ترديكاني اسكابس خالي عمل خالي درس كم زي موتاتي كاتفرد ولا حفتاتي وكان ودا نعمل حفتاتي وكان نيا هذه سب مويت عليه كل كان عليه الآخر نسخاجين لا أي سلة لها كاني كم يجرى أتعمل كم زي موت تعمله ولا كم زي موت نو عبيد استفزعت وتكذي خباك عيت نفس السوبر يا اليوم مسوعتي لا بحدود تمالي سمع عزم خاريكو موت كل يوم عزم كتعري تماليس كلام ما خبر عزم كتعري على قوس موت تخيلات لم تعيم لا عزم خيدم نراي الشعو تموت نيرم كمان يتحدث نيرم الشعو لموت لي فحرغات لا ميديا لموسى فريح ما نيوس لسلام تعيو تطيع عيني لك رديغاني عزمك في حروب لي فرحسي لا ميديا فيديو موت يوم لخي زاروس فرحوا افرحوا مزل نجر ستاي سلازلني ስለዚህ ሀና በህይወት አለች። በቃ የቀበራ ሰው እኔ ካላሉ ድረስ በቃ አለች። አውዚ መጽኹም ብዙሕ ትዛረቡ ትኽእሉ ኢኹም፣ ብዙሕ ትብሉ ትኽእሉ ኢኹም። ስለዚህ ለሓና ዝቐበራ ሰብ ባዕሊ ቀቢረያ ኢሉ መብረሪ ዝሃበ ሰብ ጥራሕ ዳ እምበር ከም ዝሞተ ዝረጋገፅ ዝሃበ ሰብ ስለዘየለ ሓና ብሂወት ኣላ። በቃ ትምጣ ሓና። በቃ አሁንም ተክላይና ዘመዶች ተጠያቂ ናቸው። የላካቸው ዘመዶች ሜሪዎች ማለት ነው። ዘመዶቹ ሌላ እንዳይመስላችሁ የሁለት ትግራዮች ዘመዶች ናቸው፣ አዝማድ ናቸው። ሁለት ልጆቹ የሄዱ ወደ ከበረከት ጋር ጥያቄ ቃለ ምልልስ ያደርጉ ያሉ የተክላይ አዝማድ ናቸው። እነዚህ ልጆችና ተክላይ ተጠያቂ ናቸው። በቃ አሁንም ተክላይ ራሱ ነው ወደ ወንጀል የገባ ነው እንጂ ተክላይ አላየም። ይሄ ሀና የምትባል እኮ አያውቃትም። ለምን እንደማውቃት ዝም ብሎ ይከራከራል ተክላይ። ከመከራከር አሳልፎ ተክላይ አሁንም አልመሸም። አሁንም ልጆቹ ተደብቆ አይቀሩም። ልጆቹ ይደብቃሉ ምናምን ካለ አይቀሩም። እውነቱም ይወጣል። የሀናም ታሪክም ይወጣል። ልጆቹ ማን እንደሆኑ እናውቃለን። በክብር በስነ ስርዓት እኛንን ብሎ ይምጡ ወደዚህ። በቃ ለሀና ከእጃችን ነው የሞተች ያሉ ሰዎችም ይምጡ በስነ ስርዓት በክብር። ያዮ እሽና ያዮ እስኪ